قصير، فبمعنى انه جاوبني بجواب قصير. هو my aunt sent me a postcard. Where from؟ من اين؟ هذا short question. إذن شنو الطلاب مطينين؟ Please pay attention with me. Write short questions with a preposition to answer these statements. طالب هاي الجمل مطينيها، طالب من عندي هاي الجمل أحولها أسئلة، لكن شنو نمط الأسئلة؟ يكون short question. Okay. Number one. بالمناسبة طلاب، أنا راح أحاول أحلكم اثنين أو ثلاثة من كل تمرين، لأنه they are too much. I'm trying just to solve one or three or two or three from any exercise, and you can find the other solves at the end of the book. تمرين transcript 4-2 موجود حله بنهاية الكتاب 4-2. فطلب أنا راح أحاول أحلكم اثنين أو ثلاثة من كل تمرين، والباقي أنتم تحلونه، يعني اختصارا للوقت، لأنه الفيديو ما يتحمل إنه أطول فيه بالكلام. Number one, she gave away all her money. شلون راح أحولها؟ سؤال قصير. ركزوا وياي، سؤال قصير وليس short answer، وليس جواب قصير، سؤال قصير. يعني بالامتحان أنطيك مثل هاي الجملة وأقول لك write short questions. Short questions. Okay, with a preposition to answer these statements. هذه الجمل أنا بالامتحان أنطيك إياها بكلمتين، يعني write short questions. يجوز حتى ما أقول لك with a preposition to answer، لا، short questions. Number one، شو راح يصير السؤال؟ حيصير السؤال القصير who did you she gave it to. وهو طالب مني استخدم أنا حروف جر، فراح استخدمها أنا. شو يصير؟ who did you she gave it to. Number two، can I have a word with you please. حيكون السؤال what do you want to have a word about. Number three، I studied for the exam all night. يصير نقدر نقول have you studied for the exam all night. Yes. شوفوا نقطة number 7، نقطة السابعة. I'm thinking. شو راح تتحول؟ شو راح يصير؟ what are you thinking about. about اللي هي حصير حرف جر بآخر الجملة. what are you thinking about بقى الزمن نفسي، ما راح أغير بيه. okay. هنا هذه الجملة السادسة I bought a birthday card today. هنا يا زمن bought ماضي، شلون راح يصير تحويلها؟ يصير who did you buy it for. who did you استخدمت الأوكزيلري did عوض عن البوت اللي هي الماضي. the last one do you think you could give me a lift. شو يصير where do you want a lift to. ليش استخدمت هنا do؟ لأنه عندي do. okay. وكذلك هنا نفس الشيء، هذه هنا من قيمين لسين أن كومبير، هاي هنا عندنا لازم نستمع في المحادثة. فهنا شنو عندي؟ عندي short negative questions. شوفوها negative don't can't shan't، هذه short negative questions. لكن هنا شنو عندي؟ عندي long negative questions haven't wasn't isn't. فأنا بالامتحان أعطيك جملة وأقول لك short question، أو أقول لك negative short question. إذا negative مجرد تنفيها، do صير don't، can صير can't، has صير hasn't. okay. at the end of this page also we have ask and answer about these things using negative questions. أنا بالامتحان يا أما أقول لك ask يا أما أقول لك answer، ما أطلبهم اثنينهم من عندك it's so hard for you. okay I know that. so هذا التمرين طلاب حله موجود 4-4 نهاية الكتاب أيضا صفحة 128. فأني راح أحللكم أنطب بس الكوستشنز الأنسر لأنه معروفة دائما شون حيكون جواب الجملة من تكون يعني short answer. yes I know yes I do yes I have إن نفس الشيء. okay. expressing surprise like ice cream learning English your neighbor. هذا اللي أريد من عندي أسويهم بشورت أنسر. like for example I أسويها سؤال don't you like ice cream. هاي راح احولها سؤال don't you like ice cream. number 2 learning English so don't you like learning English. number 3 your neighbors don't you like your neighbors. فكون شو يكون الجواب؟
إذا مثلا الجملة معطيني إياها بالماضي، فمن يصير الجواب مثلا أريد أنفيها أقول no I don't، إذا معطيني إياها بهاف أقول no I haven't، إذا أريد أثبتها yes I have yes I do. أوكي حسب الجملة أنا شنو معطيتك إياها. أوكي also here the same points the same things talking about the same thing all of them they are short questions. As I mentioned before, I just want to focus on the most important points that are really basic for your study. Listening and speaking. مثل ما ذكرت إنه أنا كل وحدة من وحدات الكتاب تحتوي على مواضيع متعددة. Listening, speaking, reading, writing, the questions and negatives. They are so important. Here we have in listening and reading my most memorable lie. يعني فنحن بنقول يعني اكبر كذبه كذبناها يعني مرات نسميها white lie اللي هي يعني الكذبه البيضاء. اوكي فهنا عندي محاوره بين الام وابنها وهنا ايضا الام وابنها. فهنا شوف الطفل شلون مثلا دي يفكر انه شلون دي يريد انه يسوي لك كذبه من يخاف من امه يسوي لك كذبه يفكر بيها اللي احنا نسميها قلت يعني الكذبه البيضاء ان الطفل شلون مني يخاف يفكر الكذبه انه حتى يتلافى الموقف يعني انه يعني يكذب حتى يسد فد شيء. فهنا انا شنو ذاكر لي هذه هنا منطيني conversation طالب مني هنا listen يعني لازم انه اكو conversation هنا لازم اني اشغلها لكم اوديو وتسمعوها على مود بعدين نشوف شنو. فهنا منطيني conversation Andrew was playing in the swimming pool when his father came home. Pool only lit once, يعني كذب مرة واحدة as a child لما كان هو طفل because he swore and stole biscuits. شوف هنا الطفل كذب مرة واحدة على أمه لأنه شنو هنا هو سرق من البسكويت وما قال لأمه. Carolyn went to America for her girlfriend's wedding. راحل انه الحفلة زواج صديقته. كيكي finally told her grandmother the truth. نفس الكلام يعني نفس الشغلات انها دي يحكي على الشخص شلون يستخدم بعض المصطلحات حتى يكذب بها. هنا منطيني مجموعة من الكلمات اللي هو يستخدمها للكذب. وشنو طالب من عندها؟ من عندنا طالب قايل which words go with which lie. What do they refer to? هذه الكلمات المنطينية اللي هي يستخدموها إنه حتى شو مثل ما يقول يعني حتى يكذب يعني حتى إنه يسد الموقف أول شيء. فهنا شو طالب مني? What do you think? Which of the six lies do you think are good reasons to lie? Which are bad? Which are white lies? اللي هي الكذبة البيضاء. اوكي يقول منو من هذين الكلمات اللي انت تشوفها مناسبه حتى تستخدمها لما تكذب يعني كل شخص يشوف من هذين الكلمات يعني يستخدمهن انه حتى يكذب. فهنا يقول منو من هذين السبع كلمات ست كلمات انه تشوفها انت سبب يعني are good reason سبب جيد حتى انك تستخدمها للكذب وهل هي جيده او ليست جيده او انها كذبه بيضاء. اوكي I'm just want to explain it. Okay, reading and speaking. Diana and Elvis. Sure. Yes. With this topic, here we have an article. This article. Look here. What they said. Work in groups of three. Read the article. On page 39 هاي الارتيكل on page 39 هذه الارتيكل طلبت على تحكي عن ديانا اللي هي أميرة the princess of Wales she is very well she is very rich okay and then read the article on page 40 and read the article on page 41 شنو طالب مني هنا اسئلة answer the question. هذه أسئلة هنا منطينيها عن القطع الثلاثة اللي أنا هسه راح أتطرق لها بصورة سريعة لأنه كلش مطولات يعني مو مال إنه أشرحهن لكم معاني كثيرة معلومات كثيرة بيها. فهنا أنا بس أريد أوضح إنه من أستخدم الوين شنو راح يكون الجواب. من أستخدم الوين يسأل عن زمن فلازم إنه أجاوب بمدة زمنية.
هو ماني أسأل عن شيء.